بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا اللہ، یا اللہ، یا اللہ۔ یا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ یا علی، یا علی، ادرکنی فی سبیل اللہ۔ یا سیدہ فاطمۃ الزہراء سیدۃ النساء۔ بی بی the عظمت تے اکھاں بند کر کے سرنگوں ہو کے صلوات۔ اللہ۔ یا امام حسن علیہ السلام، یا امام حسین مظلوم کربلا، ذکر قبول فرما۔ میرا ایمان، میرا یقین ہے، پہلے قبول ہوندا ہے، بعد ہی صف عزا وچھدی ہے۔ 14 دا پاک اللہ اپݨی عزت عظمت دے صدقے میرے پیارے ویر پیر سید عقیل عباس شاہ دا اے فرش عزا وچھایا۔ ذاکرین دی پڑھائی، میں حقیر دی ڈپٹی اپݨے دربار وچ قبول فرما۔ جیڑھے حاضر ٻیٹھن، مالک کائنات انہاں دے گھراں جو تکلیفاں پریشانیاں دور فرما۔ دعا کرو، مالک کائنات میری ماں تکلیف وچ ہن۔ اڄ دے ݙینہہ دا صدقہ، امام موسیٰ کاظم دی اوکھی قید دا صدقہ، صحت کلی کام خواجہ۔ ذکر تہاݙیاں نسلاں چ قائم و دائم ہووے۔ حسین بادشاہ کولوں ایہو ہکو منگدے ہیں، رووݨ حسین ݙیوے۔ واحد قوم شیعہ، اگر پتر وی منگسی تاں ماتمی منگسی، رزق وی منگسی تاں حسین دی نعلین دا صدقہ منگسی۔ اتنا رزق عطا فرما جو بھیݨ بھرا دی زیارت توں وی شرف ہو سڳی۔ تمام دی ڈپٹی قبول فرما، سوہݨ والے دی، ممبر ناظم دی، جو لائی وعدے۔ عزادار امام حسین، جنہاں اے صف وی وچھوائی ہے، کہیں پاݨی وی پلوائے، مالک کائنات انہاں دی توفیقات وچ اضافہ فرما۔ مالک کائنات اپݨی عزت عظمت دے صدقے امام زمانہ دا جلدی ظہور فرما۔ تمام دعائیں دی قبولیت واسطے مل کے صلوات پڑھ گھنو۔ اللہم۔ مولا زندگی کرے، میرے بعد جیڑھے قبر حسین تے ٻیٹھن، شفقت کیتی نے، میں فقط دعا ݙیوݨی ہے، اجر حسین دی ماں ݙیسی۔ ہر بندے دی اپݨی طبیعت ہوندی ہے، ہر بندے دا مزاج ہوندا ہے۔ ولا خوشامد نہیں، پیر عقیل شاہ دا مزاج وی اچھا ہے، باقی وی سارے اچھے ہیں۔ ملنگ درویش سید ہے، پھوڑی وچھائی سی۔ مولا اس توں زیادہ عزت عطا فرماوے۔ ماشاءاللہ، لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چم زخمی ہتھ پھپھی عالیہ دے۔ اتنا وعدہ کیتا ہے۔ اڄ جنازہ اوندا چا وچھݨا ہے جیندے جنازے تے وارث کوئی نہ۔ کئی او جنازے ہن جیڑھے ادھ رات تلے چوین۔ کئی او جنازے ہن جنہاں دے جنازے تے وارث ہن تے رووݨ نہیں۔ میں اوندی غربت سݨاواں جیڑھا 40 سال پاݨی نہیں رنا، خون رنا ہے۔ وطن تے ولے باقر ٻچڑے دا آسرا گھدا ہے، اس پہلا قدم حویلی دے اندر رکھا ہے۔ شام دی ݙری ہوئی ایویں آئی ہے جیویں تسا پاݨی رو۔ بی بی آہدی ݙسا، وت کوئی نویں شام ہے یا ول کوئی نویں بازار ہن۔ لکھ واری، لکھ واری آکھ، لکھ واری آکھ، میں نہ پڑھاں، لکھ واری آکھ، میرے حصے دے آنسو آ ڳئے۔ اتنا ٻیا میں پڑھݨا ہے جتنا میں پڑھ ڳئی ہاں۔ ممبر حسین دی قسم، آہدا ہے، اماں میݙے سامݨے ٻہہ ہوئے، ہتھ ودھا، جنہاں تے رسیاں پائیاں نی، چم زخمی ہتھ، پھپھی عالیہ دے۔ تے آکھے، غیرت دا سلطان سید جئے اکبر دی، توں لہیا اماں اڄ او تیݙا مہمان۔ لکھ واری آکھاں، سید آہدا اوکوں ݙیکھ کے میکوں یاد آ ڳئے اتے کربل دا میدان۔ سید آہدے میکوں انج لڳدا ہے جیویں ہݨ پیا لہندا ہے میݙا اکبر وی۔ لکھ واری آکھاں، 17 ݙینہہ مہمان ریہے۔ 17 ݙینہاں دے بعد ٹرݨ لڳیا ہے۔ سید آہدے زاد راہ نہ ہووی ݙیواں، سواری نہ ہووی ݙیواں۔ اے ظالم آہدے سجاد، تیں میکوں سنڄاتا کوئی نہیں۔ لکھ واری آکھاں، لکھ واری آکھاں۔ جݙاں سنڄاݨݨ دا نام آئے، میݙا امام مٹی تے جھݨ پئے تے ویݨ کر کے آہدا کھڑے، رت رووݨ والیاں، ہائے او اکھیں وچ موجود تیݙی تصویر۔ لکھ واری آکھاں، لکھ واری آکھاں۔ رب ڄاݨے کیویں میݙے امام آکھا، سید رو کے آہدے توں قاتل ہے، او میݙے اکبر دا، تیݙا نام حسین۔ لکھ واری آکھاں۔ ممبر حسین دی قسم، آخری جملہ پڑھݨا چاہنا۔ سید آہدے میݙی جتنی زندگی ہے میں خون روساں۔ آہدے اللہ دے ناں تے ݙسا، میݙے اکبر کوں برچھی ماری ہاوی، ول بھنی کیوں ہاوی؟ اے ظالم آہدے میݙا ہکو مقصد ہے، میں ڄاݨ کے برچھی ہائے او بھن چھوڑی ہامی، دل وچ اے خیال جݙاں پیو آ ملسی۔